Très bien. Alors, nous avons l'exercice. Alors, je n'ai pas le projet. Je dis juste, on clique sur le bouton là. J'ai un projet, nouveau projet. Donc, projet sans titre. Donc, on va importer les images internes. Donc, nous allons aux couches. Ajouter couche. Ajouter une couche raster. Bien. C'est bon. Donc, nous sommes sur le truc qui est à l'heure. Elle est 2005, jeu référencé. La projection, Rania. Donc, ajouter. Ferme. Donc, la net, là, elle a tani la projection Mesh Lambert. Donc, c'est très simple. On a le clic. Alors, je vais choisir, je vais chercher la projection. Cartage. Cartage Lambert. Bien. Donc, appliquer. Monsieur, vous cliquez pour charger le crédit comme ta cartage ou le col. Donc, cliquez sur ça, il y a là. Ah, béhi, béhi. Donc, là, il y a la carte qui change. Donc, je vais importer kif-kif la carte. L'image 2019, géoréférencier. Allez, heavy. On va ajouter. Automatiquement, je dis pour l'offre. Je suis sûr que les gens qui ont donc on fait l'internet. Open players. Players, Pilgin. On va open street map. نحلها كانت حالة في بلاصتها يعني خدمتي دونك باش نردها هي في الاريير بلان سي فريسان في جو لا غليس لو هاك وي لا في بيان دونك اللي تحط له الاولانية في الاوردر هي تجي في البرومي بلان الوغ باش نزيد تويكا اون اوتر اكستنسيون. Donc, même chez l'extension, je vais vous dire que swipe, c'est que tu as d'accord, elle est majeure dans Global Mapper. Donc, je vais vous dire map. Je t'en ai une application, elle est swipe. Tour. Je me swipe et je t'aime la vérification, la superposition des deux images. Donc, map swipe tool. Pour installer l'extension. En principe, l'extension installée avec succès. Donc, je vais ajouter l'année. Donc, comme je l'ai dit, c'est très simple. J'ai un clic droit à la barre d'outils. Alors, je vais zid. En même temps, zid. Alors, swipe, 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 swipe. Base de ok, extension. Là, extension. Extension. Attention, map swipe. Donc, avec. Oui. دونك باش تخرج لنا كيما نتاع السسمه بالضبط فوالا هنا نحب نزيد هنا في اكستنسيون يظهر لي هنا يا ريتوا دونك اللي هي هذه باهي بيان. Alors, qu'est-ce que je vais ajouter? Donc, l'étape scène, je vais cartographier ou bien je vais digitaliser tout ce qui est occupation du sol. Donc, je vais les éléments qui sont là, la première chose. Donc, la première chose, je vais voir les éléments qui sont là. Oui. Donc, la première chose, la mer, la forêt. Là, on a les routes.
Les bâtis, monsieur. On a le bâti, tout ce qui est bâti. On a le terrain agricole. On a le sol nu. Il y a ma sol nu, on a le friche. Friche, friche, crinée friche. Voilà, donc la friche, elle est. Mazalat nqolu ahna btbadlat non exploité monsieur terrain non exploité ya kan terrain agricole w ma sa ma chi yani l'agriculture yhadrou fi le bati c'est très simple que ce soit la friche agricole ou la friche urbaine zou sfqa ba بالنسبه لل tout ce qui est terrain agricole najmou nkhtarou par exemple le terrain maintenant avec des céréales avec arboriculture oui. Donc انتوما انتوما ولا شنو باش تخدموا يعني bien alors donc قلنا اش عندنا عندنا لهنا لي زيليمون لينيير لي زيليمون لينيير اللي هما لي اي لي اي لي بريزفون اللي هما كسيرات الرياح وي donc احنا اون فا بيان سور ماناش باش نصوروا كل شيء باش نقتصروا على لي زيليمون دو لوكوباسيون دي سول اكثر باينين اكثر. Alors, on va commencer par la ligne de côte. C'est bon, tu sais m'en faire? Oui, oui. On doit définir comment on parle thématique ou aïna. J'allais n'achter ou j'allais m'en les éléments, ou l'allais? Oui, mais il y a des éléments, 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 qui sont en train de faire le bhar, on ne peut pas l'ignorer. On peut pas l'ignorer. On a le terrain agricole, il y a des éléments, il y a des éléments. Oui, donc bon, pour l'exercice, je vais juste me savoir le bhar, le ghaba ou le bâti ou les routes. D'accord. Okay. Pas plus, sinon ça va devenir lourd. Yani. Okay. Donc, je vais commencer la vectorisation, la digitalisation. Je vais commencer par installer, bien ajouter les outils de numérisation. Donc, je vais commencer le bar d'outils. Donc, on a un clic droit ici. Clic droit. À la barre d'outils. On zit. Barre d'outils de numérisation, numérisation avancée. Vous voyez? Donc, si j'ai une aide. Bien. Alors. On va zit un autre élément. Il y a l'accrochage. Allez, l'accrochage. On va le maximum. Les erreurs en ta typologie, en ta topologie, pardon. Donc, je ne sais pas qui m'a l'aimant, qui m'a dit qu'il y a des nœuds, il s'est fait un nœud, il est bien. C'est clair? Oui. Ben. Donc, à une étape, donc on va ajouter, donc couche, on va ajouter une couche. Donc, on va ajouter une couche, mash raster, tu vois? Samhouni, on va créer une couche. Donc, créer une couche shapefile. Voilà. Voilà. Bien. Ajouter nouvelle couche shapefile. Bien. Donc, là, j'ai le boîte avec. Donc, la première chose, je vais vous donner l'ism de la fichier, de la couche. Donc, l'ism de la couche, on va parcourir. On va marcher dans l'emplacement et les bichnes de mots. Donc, chef file. Je vais ajouter nouveau dossier. On s'est mis occupation du sol. Oui. Donc, on clique et allez. On va zid l'ism de la couche. Donc, la couche, on va par exemple mer. Donc, bien sûr, ça me coûte l'extension de type shapefile. Shapefile. Bien. Enregistrer. Benezba l'encodage, n'khali kima hawa. Ou andi l'année le type de géométrie. Il y a, je coûte, arba anouer. Il y a un point, ou bien multi-point, ou elle la ligne, ou elle la polygone. Donc, et demain, les éléments, il y a un coûte ponctuel. Ou elle est linéaire ou elle est zonale. Voilà. Ben, donc, là, on a un peu de temps pour le faire. Qu'est-ce que le type? Le type géométrique, polygone. Voilà. Polygone. Ouais. Ben, là, bien sûr,
يلزمنا نتأكد من البروجيكسيون تاعنا دونك لا بروجيكسيون دي بروجي هذايا الوغ لهنا باش نزيدو لي زاتريبيو لي زاتريبيو إذا كان احنا في هنا في البحر ما عندناش لي زاتريبيو دونك باش نخليوها فارغة سي كلاغ من بعد وقت نعملو مثلا الباتي ولا لي تيران اغريكول نجمو نزيدو لي زاتريبيو دونك نزيدو لهنا سي بون امورنا واضحة الكل دونك نقولو اوكي اوكي باه دونك لاحظوا اللي فما اون نوفيل كوش كي ايتي اجوتي لهنا واضح دونك لهنا ماذا بيا نبدل لها كولور تاعها دونك نعمل دوبل كليك او بيان بروبريتي كليك دروا كليك دروا بروبريتي دونك نمشي للسيمبولوجي ونحط سيمبول يونيك بيان سور نعمل كليك لهنا رومبليساج سامبل دونك لهنا كولور دو دو رومبليساج باش نخلي ترونسبارون ولا هنا نردو باغ اكزومبل دو كولور بلو كوم سا ونخلي لي لارجور دو تري نخليه باغ اكزومبل كوم سا 0.5 ولا 0.4 نخليه ليني كونتينو والا بعد ما نكمل كل شيء نردو با دو ليني باه دونك لهنا جوانتور اوبليك نخليه اون سون فور هذا الكل نحطو له بعد ابليكي اوكي سي كلير بيتا كيف باش نبدا نصور دونك يلزمني اول حاجه نمشي او مود اديسيون الوغ المود اديسيون هو بستيلو هذا دونك باسكولي او مود اديسيون دونك اون فوا جو كليك سور البوطون هذا لي زوتر بوطون اباريس سي كلير باه وقت اللي نبدا في اون مود اديسيون جو بو ديسيني اذا كان مانيش اون مود اديسيون جو بو با ديسيني واضح دونك هاكا ولات المير فيها كستيلو لو ستيلو هذاك يعني اون مود اديسيون بيان الوغ نزومي شويه باش نخدم بالايماج نتاع 2019 الوغ باش نبدا نصور نبدا بهذايا دونك اجوتي un polygone. Donc, clic, je commence ma vectorisation. Qui m'a fait le sigle, monsieur? C'est un sigle. Oui, mais qui m'a fait le sigle? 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 Donc, je fais rapidement, bien sûr. Alors, je vais aller tout droit. باش نكمل نسكر البوليغون كليك دروا باه دونك تي نعمل كليك دروا باش يجيوني لي زاتريبيو بما اني انا ما عنديش اتريبيو ما عملت زادش اتريبيو دونك يجيني كان ايدونتيفيون دونك نخليها نول خاطر هي ان سول فما كان بحر واحد دونك نقول له اوكي عملت انا غلطه دونك لاني نورمالمون نورمالمون يسكر الفوق مسيو مش هكاك يجي لحظة بالله ما فهمتش علاش درت شعري هذايا تراو تاعك قاعدين لا لا مش ما تراوش دونك باش نبدا الفيكتوريزاسيون تاعي دونك نمشي جو باسكول اون مود اديسيون نمشي لهذايا قلنا اجوتي بوليغون دونك نزيد بشوية بشوية je fais rapidement bien sûr
كليك ولهنا نعمل كليك دروا بما اني ما عندي حتى اتريبيو نقول اوكي بيان واضح دونك هذيك الكوش الاولانية سي كلير دونك باش نسجلها الكوش خاطر هذيا اذا كان ما سجلتهاش الفا باش تمشي باش نضيعها كان نسجلها دونك نجي لهنا ونسجل انغوجستري لي موديفيكاسيون دو لا كوش باه الوغ باش نتعدل الكوش الثانيه اللي هي باغ اكزومبل باش نختار كوش نتاع الفوري دونك الفوري دونك سي تري سامبل باش نعمل هنا بيان سور يلزمني نخرج من ليديسيون هذيا دونك جو دو كيتي ليديسيون دونك جو دو كيتي ليديسيون وباش نعمل اون نوفيل كوش باش نعمل اون نوفيل كوش الوغ نمشي الكوش كريي اون كوش نوفيل كوش فايل دونك لهنا باش نمشي نفس لومبلاسمون لهنا باش نكتب فوري مسوي علاش ما حطوش اجوتي اون كوش هذاك شنو عملنا احنا عملنا تنقولوا اجوتي يعني عباره على اون كوش مخدومه اون فا لاجوتي هذا اون فا كري اون كوش احنا تبع هذاك فهمت انا انجستري alors نخليه لونكوداج كيما هو ونمشي تيب دو جيومتري سي توجور بوليغون كيف كيف لهنا البروجيكسيون تاعي نور تونيزي اوكي الوغ لهنا نجم نزيد دي زاتريبيو باغ اكزومبل نجم نقول فوري دو كونيفير ولا نكتب مثلا نقول بون انا ما عنديش لهنا لو كاب باغ اكزومبل نعطيكم اكزومبل مثلا باش نقول مثلا تيب تيب دو فوري تيب دونك لهنا وقت اللي باش نحط انا التيب باش نحط الاتريبيو يلزمني اوبليغاتوارمون عليا في وقت اللي نصور البوليغون نزيد مثلا نقول تيب فوري فوري دونس فوري كلير مثلا ماتورال حاجه فهمتي فاش دونك لهنا باش نعطي دي زاتريبيو بما اني سي با لو كا جو في ريان ميتر جو في ريان ميتر الوغ ونحط لهنا اوكي Très bien. Ok. Ben, donc je vais commencer ma vectorisation. Donc même chez l'édition, alors même chez le forêt. Forêt. Je vais commencer la vectorisation. Donc là, j'ai pas défini. Donc je vais faire rapidement, juste pour nous rythme. هذا ما بيان سور الوحاد نتاع الديريكت مشاكل الديريكت انا تجم بنتك تدخل على تو مومون مانيش في ناحيه من الفيديو دونك جو فير رابيدمون جوست باش نوريكم انا دونك البيوت نتاع الاكزارسيس هذا جوست باش نوريكم رابيدمون ان شاء الله تعطي نخدم انا الكارت يعني نوريها لكم حاضره ما نقعدوش هكا يعني رابيدمون هكا باش نعمل شو لي بتي ديتاي اللي يبداو داخلين في الفوري ما يهمنيش فيهم نحسبوها كلها فوري نحنا هذاك انت عاده والكاليتي دي دوني نتاعك انت شنو تحب تبين في لهنا في فيديو بتاع تيتوريال هكا ما نجمش نقعد سينو باش ناخذ برشا وقت لكن وقت اللي نبدا مركز في الخدمه نبدا ناخذ لو كونتور لي زيغ نخدمها بالكدا فهمت دونك كيف دروا لي روت مش نحطوهم في كوش وحده اون برينسيپ ولا بيان سور اوكي بيان سور لهنا خاطرني جي با ديفيني لا كوش من الاول دونك اون فوا كملت ونقول له انغوجستري من هنا ونقول له كيتي دونك كيتي كوم سا نعمل دوبل كليك على الكوش فوري دونك رومبليساج سامبل كوش فوري فورسيمون باش نعملها افيك لا كولور فيرت فير فرونسي مسيو فير فرونسي ليسونسييل فير باهي بيان الوغ في الكا هذايا انا جو بريفير نخلي كونتور ترونسبارون ابليكي فوالا Et donc, qu'est-ce que
Donc là, je peux, pour dire, il suffit de décocher. Ben, j'ai tawi quel est le bienfait d'aller au bâti. لكن قبل ما نوصل للباتي نحب أن نوريكم طريقة باش نصوروا لروت. دونك الطريقة الكلاسيك أنا جاجوت إن نوفيل كوش هنا جاجوت إن كوش روت نجي لهنا مثلا ألوغ مود إديسيون جاجوت إن كوش لا سامحوني مش هكا ألوغ كوش créer une couche, nouvelle couche. Je sais pas. Tu as dit ArcGIS, par exemple, tu as un petit peu définir toutes les couches en même temps. Voilà. Donc, là, je vais dire une couche, par exemple, route. Route. Donc, là, enregistrer. Bien sûr, le route, mais je me connais aucun linéaire. La projection, c'est toujours Carthage, Nord-Tunisie. Voilà. Alors, là, oui. Je peux ajouter des attributs. Par exemple, là, je vais mettre type. Route principale. Voilà, c'est bien. Donc, nouveau champ, type. Je vais ajouter à la liste des champs. Donc, liste des champs. Donc, là, type, par exemple, route principale, route secondaire, piste. Vous voyez? Donc, type des données, c'est texte. C'est texte. Alors, on a un texte, voilà, entier, nombre entier, ou elle est décimale. Décimale, elle est avec des virgules. Entier, il y a un chiffre, valeur absolue, marie virgule, ou elle est donné texte. Texte. Donc, là, elle a la largeur. La largeur, on a le champ, on a la colonne, avec. Donc, là, je vais l'ajouter. Ajouter aux gens. Donc, l'année à KZ. Vous voyez? Vous avez retardé, monsieur, longueur, retardé au 80. Je veux dire, n'aqs, n'aqs. Monsieur, longueur, on t'a chaîne, vous voyez? Longueur, on t'a champ. Je veux champ. Yani, enti, mathalan, عندك, on peut dire, ahna, attends, on va dire, mokhtali, enti, mathalan, bish t'ektib l'attribut, bish t'ektib ha. Bish t'ektib. Oui, ina, qas, disin, moi, mani, إذا كان مثلاً عندي مثلاً شيفخ عندي شيفخ مثلاً نقوله من واحد لمئة ما غير ما نعمل كولون عريض ياسر نخليه ديس مثلاً إذا كان باش نكتب أنا كتيبة نخليه عريض شوية كمان أنا قصدي كي قلت شين معناها الكتيبة قديش طولها فهمت؟ لا مش شين شون باري اكزومبل باش نزيد اسم آخر باش نزيد مثلاً نون دو لا روت نون النون لهنا شنو باش نزيدها باش نخليها Text. Text. واضح؟ واضح باش نقص لهنا par exemple route 50 نقول ajouter au champ مثلا لهنا نحب نعرف طول نتاع الروت هذيك وانا نزيد مثلا كاليتي يعني روت en bon état ou mauvais état اي تحط تكست زيد كيف تكست سي توجور تكست باه دونك نزيد لهنا كاليتي Par exemple, je vais mettre la longueur. La longueur. Le tour de la route. Donc, là, bien sûr, la longueur, mais ce n'est pas un texte. C'est un nombre décimal. Je crois maintenant 2,5 km. Vous voyez? Donc, nombre décimal. On va ajouter au champ. C'est un peu spécial. خاطر مش انا باش نزيدو باش نعطي باش نزيدو بعد اوتوماتيكمون سي كلير دونك اذا كان نحب جو سوبريم ان شان دونك سي تري سامبل نحطو سوبريمي لو شان هاي دونك اوكي واضح واضح بار اكزومبل تاعك باش نعمل سيت روت روت برينسيبال سيت روت برينسيبال دونك جو في كومونسي لا فيكتوريزاسيون دونك نبدا بهذي alors واش نبغى نصور واش نصور خط سي كلير دونك جو نمونسي روت شنو عملت اخي انا لاتريبيو سي با لينيير بروبريتي ليني وي
Donc, les هذايا باش نبدا لهنا التصوير. Donc, je vais commencer. نزرع البوان هذايا. Je commence la vectorisation de la route principale. Donc, cette route, elle traverse la forêt. Bon, l'année, là, je suis perdu un peu. Donc, peut-être. Donc, là, je me disais, par exemple, nous allons faire la carte topographique. Donc, une fois qu'on a fait, on a un clic droit. Je n'ai pas de chez l'année. Chez vous, les attributs que les années ont mis. Donc, l'identifiant, là, je me suis un. Le type, je me suis route principale. Oui. Donc, je vais m'enlever la même tasmia. نجم زاد اوليو فعود نعمل مثلا تيب نخليه نومينال نجم نخليه سو فورم دو نومبر لكن نعطيه كود يولي كوديفي وي يعني فعود نكتب برينسيبال نكتب مثلا كود 1 وبعد في ليجوند نقول له راه الكود 1 راهي برينسيبال باش ما نقولش هذاك فوا نعاود نكتب في برينسيبال برينسيبال سي بون Ben, là, n'est le nom. Donc, le nom, je peux. Il y a un nom de la route, par la route nationale, je ne sais pas, la route régionale, la route locale. Là, n'est la qualité. Par exemple, là, n'est la qualité. Bonita, en bonita. Donc, bonita. C'est clair? OK. Bien. Donc, je peux directement. Donc, là, n'est. Je vais visiter une autre route, par exemple. باش نزيد سيت روت هذايا سيت بيست الوغ سي تري سامبل جو في رابيدمون نجم نحط روت غودروني روت نون غودروني اتسيتيرا اللي نحب انا Clic droit, kif kif, identifiant par exemple deux type polo ahna piste. Non, ma ndesh sm, polo qualité médiocre, madame. Madame, donc, je complète la base de données par les travaux sur terrain. Donc, qualité médiocre, ok. Bien. Je vais vous donner une autre piste. Comme ça. ماذا بيا ديما في الانترسيكسيون ما نقص دونك 3 تيب بيست كاليتي مثلا ميدياك نزيد هذايا مسيو الكاليتي نتاع شنو هو بالضبط اللي تحط فيها معناها ماكسيمال نتاع الطريق كاليتي دو لا روت كاليتي يعني الطريق تحط ميديوك ولا معناها مثلا بيست كلها حفر كيفاش بشكون كيفاش عرفت فيها كلها حفر ما قلت لكم عادينا ما انت وقت اللي تمشي افيك دي كومبليت افيك دي ترافو دو تيران فهمت اي وقت اللي باش تخدم الخدمه مثلا نقولوا في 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 ان بروجي ولا حاجه تمشي سور تيران تعرف اللي انت من الاول باش تخدم على لي غوت مثلا وقت اللي تمشي سور تيران تحضر ان فيش مثلا و وتشوف لي روت بالجي بي اس نتاعك تشوف لي روت الكل وتشوف لي تام نتاعهم وكل شيء وي دونك لهنا ليدونتيفيون 4 باغ اكزومبل تيب بيست كيف كيف نو ما عندوش اسم مثلا ميديوك باش نقفل هنا حد لهنا الوغ و جو في تاويكا اديسيون انريجستري لا كو سيليكسيوني فوالا سي بون تاويكا دونك شنو عندي لهنا عندي البحر عندي الغابة وعندي كيلك روت لا شنو اللي باش نخدمه اخر باش نخدم لو باتي لو باتي الخدمة تاع الباتي جو بريفير ان نخليها في كور وحده علاش خاطر جو بريفير ليفوليسيون ليفوليسيون تاع الباتي والا تنقولكم فرد مرة تويكا سي با غاف باهي
Donc, le bâti, je vais faire 2005. 2005. Donc, je vais créer une nouvelle couche. Donc, créer une couche. Donc, nouvelle couche shapefile. L'année, on a deux types de bâti. On a bâti 2005. Je vais faire une autre couche de bâti 2019. Voilà. Bien. Alors, je vais faire zonal, bien sûr, polygone. L'année, je vais faire Carthage. Alors, بالنسبة للتيب نجم نحط مثلا أبيتا مثلا نزيد مثلا شان تيب مثلا نحط أبيتا مثلا فيلا ولا أبيتا تخديسونيل ولا غوربي ولا أبيك إتاج سانس إتاج أنا وشنو نحب نخدم دونك لنا جزيل مليميتاج مثلا كونتينيو ديسكونتينيو مثلا أيوة لا كونتينيو ديسكونتينيو حاجة أخرى هذيك هذيك تولي هي حاجة أخرى ما نجمش نحطها لا ما تجمش أنت لهنا باش تصور الديار أنت تجمش حط الدار عليها كونتينيو هنا باش تعطي نوع الدار مثلا مش دار كونتينيو يا اخي دار تبدا تكون فرده هي ما تبدا تكون نفس الدار لا انا قصدي معناها سباس يبدا فيه برشا ديار كونتينيو هذيك حاجه اخرى هذيك حاجه اخرى هذيك تولي كارتوغرافي تيماتيك وفيها اناليز سباسيال وكل شيء نحن هنا في البازيك مازلنا في البازيك رانا ما تنساش يضر هذا راهو سي ديستيني للتروازيام اني فوندامونتال يعني بعد في الماستير بيان سور باش تولي حكايه اخرى دونك لهنا نحط اوكي سي بون الوغ كيف كيف جو في كومونسي لا فيكتوريزاسيون ميزون بار ميزون دونك جو سيليكسيون لا كوش اللي نحب نصورها نمشي للمود اديسيون الوغ جاجو تاخذ برشا وقت ميزون بار ميزون كي قاعده انت الدار هذه وحدها باش تصورها وحدها عندك خيار اخر اوكي ليه نحكي على ديالي اللي لاصقين بعضهم مسيو انا تنجم انت تصورهم مع بعضهم مثلا هذايا مثلا انا فرانشمون اذا كان ديار كيف هكا لا جو بريفير كل كوش وحدها كل دار وحدها اذا كان فريمون لاصق البعض نولي كيما هذه صوره وحدها ايه حتى بروشان ما تنجم هذه لي ماج 2005 مسيو ايوا هذه لي ماج 2005 Et 2019, je peux aller accéder à une tierce radio. Bien sûr, je généralise. Hein. Dans ma chose, la cartographie, c'est la généralisation. Mais je n'ai pas le détail. Bien, tout le monde est là, elle est là, toutes les couches sont là, toutes les dara sont là. Donc, nous allons voir comme ça. Bien sûr, avec la précision, on va aller en bas. Juste là, rapidement. Okay. Je vais dire que je vais mettre les trois ensemble. Je vais mettre les trois ensemble. Ok. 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 Donc l'année, j'ai créé la première couche, Esma 2005, bâti 2005. Donc l'année, je peux modifier la couleur. Donc remplissage simple. Même si nous avons là, par exemple, avec une couleur rouge. Puis maintenant, l'aqdem. Dès que nous avons une évolution de la bâti, la couche l'aqdem, bâti l'aqdem, elle est foncée. Ou le bâti, je dis, il est moins foncé, ainsi de suite. Donc, ligne, je vais faire son contour. Ok. Vous voyez ben. Donc, je vais refaire la même chose. L'écran 2019. Donc, je découche. Donc, l'écran, elle est diar, bien sûr, coffre. Ben. L'écran. نرد بالي وقت باش تجيني انا خدمه نظيفه يلزمني نحط الكوش يعني ما نخليش فراغات لهنا فهمت هذا باه نكون يعني بريسي يعني الكوش الجديده نحطها فوق الكوش القديمه هذيا دونك بور سولا اول حاجه نزيد اون نوفيل كوش دونك كوش كري اون كوش نوفيل كوش فاي دونك لهنا نون دو فيشي كيف كيف باش نمشي للبلاصه نتاعي
Alors, l'occupation du sol. Bon, on a charge, ça je le fais avec. Alors, bâti 2019. Envoyé. C'est toujours zonal. Alors, l'extension TI est l'ordre de projection Carthage. OK. Quel habenzé des attributs? Oui. OK. لهنا باش تجيني انا خدمتي نظيفه اول حاجه هذيا رجعها ترانسبارونت دونك امبليساج اونيك لهنا نردو ترانسبارونت الوغ ونحط الكولور دو تري نحطها باغ اكزومبل نوار ابليكي اوكي باه هذيا جو بريفير تكون توجور ترانسبارونت الكولور نخليه روج نقول له ابليكي فما اوبسيون مهمه ياسر تو انا باش نبدا نصور ولا باش نبدا نصور على روحي ونبدا هكايا لكن مانيش متاكد اللي انا حطيت على النو هذايا انا نحب نحط على النو القديم ونبدا خدمتي دونك فما اوبسيون اللي هي اكروشاج دونك كيفاش نلقاه على اكروشاج نعمل كليك دروا هنا ونزيدو اكروشاج ليتوا باه حط اكروشاج دونك باش تولي تويكا انه يظهر لي ليت كيفاه ولا يظهر دونك نعمل كليك عليه ونمشي نتبع دونك لانا نختار تيب داكروشاج توت لي كوش كوش اكتيف انا شنو نحب دونك نحط كوش اكتيف توت لي كوش باردون les couches, là, sommet et segment. Donc, je vais aller taper, qui fait taper, voilà. Je vais aller taper, voilà. Voilà, avec. Avec 2000. Vous voyez. Voilà. Ok. Tu veux la avec la piscine? Oui, avec la zone piscine. إذا كان تحب أنت في الاتربيت تحط دار avec piscine maison avec piscine ولا sans piscine في في les attributs ما كان واحد تحط نرى تصور هكا for example كيف كيف أوكي ainsi de suite حتى هيك شيء تصور toutes les couches أوكي بعدين هنا فما حاجة مهمة ياسر ما عملناهاش on n'a pas encore enregistré Donc, ben, je pense à Natawika, donc basculer dans le Sajel, ou Nahil mode édition. Alors, je dois bien sûr enregistrer mon projet. Mais normalement, on est à Malta dès le départ. C'est pas grave. Donc, option cartographie dynamique, Sami, projet, Mataran, Aïn, Shirad. راس الجبل بيان سور نحي اكسونسيون تاع جلوبال ميبر ونحط له انغوجيستري سي كلير بيان دونك جو في ديكوشي سيت كوش الكوش نتاع 2005 باش نعملها باغ اكزومبل روج ابليكي والروج والكوش دو 2019 باش نعملها Par exemple, orangé. Non, on est à mettre le chat. On plie ça simple. Orangé. On va lire ma d'abeille d'ima transparent. Kif-kif, avec. Donc, le chat. Transparent. Voilà. Donc, le nez. باش نحط بيان سور الكوش هذايا تحت الكوش هذايا اون فوا كملت الخدمه الكل باش تجيني بيان سور ليفوليسيون دو باتي سي كلير واضح باك است كو فوز افي دي كيسيون جوسكا بريزون با بور سي بون سي بون وي ميرسي alors merci